انشاءاللہ عرف آخر تے پرسہ پیش کرے سن اور جنا خوش نصیبہ کوپن ٹوکن جڑے ان فل کر کے جمع کرائے ہوئے انہاں دی قراندازی بھی ہونی ہے سارے مومنین تشریف رکھے آئے او کیڑا خوش نصیب ہے یا میری ماں بہن دے وچ کیڑی خوش نصیب ہے کہ جڑی او ٹوکن فری جڑی زیارت ہے انہاں دی واسطے انہاں دا انعام نکلدا ہے تو مہربانی فرما کے تمام مومنین و مومنات تشریف رکھو بر عظمت آل محمد بلند تر صلوات السلام یا کشف الکرب عن وجه الحسین اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام اللهم صل علی محمد و آل محمد و اجعل فرج آل محمد بآواز بلند صلوات صلوات ذکر پاک دی قبولیت واسطے کھلے دل نال صلوات صلوات کافی مجمع بآواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سین سیدات دشمنہ تلانت بلند صلوات سر حضرات چیوان ذاکر برادی مجلس ہوں دی حاضری گئے تھوڑی جی حاضری تے آج الحمدللہ شاء اللہ نظر نہ لگنے بیٹھے پورے ہو تو ڈھیر بیٹھے تو مجلس ہی آج جلدی مکاؤں وہ مثالے بن گئے بھائی جی میں جٹ آخیا بھائی شاہ جی نے میلے دیے بمبا ہم تو پیسڑا ہی کوئی اے تواڈی وجہ تو اسا اے جلسہ جڑا ہے اے اسا مطلب ہے جس نے ڈٹھا اے ساری ساری رات مخدوم صاحب بابا جی یہ ہوندا ہی جلسہ جس لئے بندے چلے جاندے ہیں اس لئے سردی دی رات وہ مڑے اس نو تاں اسا کلوز کیتا ہن جلے کلوز کیتا ہن تو سائیں ٹھیک بیٹھے تے انشاءاللہ جے اے تہاڈا خلوص تے پیار رہیا تے انشاءاللہ یہ ساری رات جلسہ رہ تے بہت بڑی ملک دی بہت بڑی ہستی تشریف فرمائے تے انہاں نوں بہترین ساڈا کوئی او ذہن ہی چینج ہو گیا تے کوئی او مزاج ہی چینج ہو گیا تے دل چاہندا ہے بھائی قصیدہ سنواواں تہانوں بھی سنواواں تے بھائی ہوراں نوں بھی سنواواں اے دعا ہے جڑی میں لکھی ہے اپنی حقیر دی قلم دی او دعا تہانوں سنواواں تاں وقتی نماز پڑھا نجف وچ مکان ہوئے رلے حسین میرے رومن دی تھاں نماز پڑھا نجف وچ مکان ہوئے روزہ حسین میرے رومن دی تھاں ہوئے رومن دی تھاں ہوئے کسے زدار دا دل کدی میں دکھایا نہیں تے شغل بنایا نہیں ناز ہے پر حسرت کوئی نہیں بنگلہ نواں ہوئے کچی بان میں کو
ਕੋਠੀ ਹੋਵੇ ਪਰ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਜਿਤਨੇ ਹੱਥ ਉੱਠੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਹੀਂ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਜਿਹੜੇ ਹੁਸੈਨੀ ਬੈਠੇ ਹੋ ਟਾਈਮ ਵੱਧਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗ ਕਿਸੇ ਹਜ਼ਾਰ ਦਾ ਦਿਲ ਕਦੀ ਮੈਂ ਦੁਖਾਇਆ ਨਹੀਂ ਤੇ ਸ਼ੁਵਲ ਬਣਾਇਆ ਨਹੀਂ ਨਾਜ਼ ਹੈ ਪਰ ਹਸਰਤ ਕੋਈ ਨਹੀਂ ਬੰਗਲਾ ਨਵਾਂ ਹੋਏ ਕੱਚੀ ਬਾਵੇਂ ਕੋਠੀ ਹੋਵੇ ਪਰ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਜਿਹੜੇ ਹੁਸੈਨੀ ਬੈਠੇ ਹੋ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੁਸੈਨ ਆ ਕੇ ਕਹਿਣ ਮੈਂ ਸ਼ਿਆਲ ਸਾਹਿਬ ਪੂਰੀ ਤਰ੍ਹਾਂ ਭਾਈ ਹੁਸੈਨ ਆਦੇ ਕਹਿਣੂ ਨਾਲ ਹੁਸੈਨ ਆ ਕੇ ਤਾਂ ਹੱਥ ਪੇ ਜੁੜੇ ਨਾ ਸਰ ਚਵੇ ਨਬੀਆਂ ਦਾ ਨਾਦੇ ਬਲੀਆਂ ਦਾ ਚੈਨ ਹੀ ਕੋਈ ਹੁਸੈਨ ਅੱਛਾ ਵਾਹ ਵਾਹ ਪਿਛਲੇ ਤਾਂ ਮੁਫ਼ਤ ਬੈਠੇ ਸੁਣਦੇ ਸਾਰੇ ਬੁਲਾਏ ਹੈਦਰੀ ਨਬੀਆਂ ਦਾ ਨਾਲੇ ਵਲੀਆਂ ਦਾ ਚੈਨ ਹੀ ਕੋਈ ਹੁਸੈਨ ਜ਼ਕੀ ਗੱਲ ਮੁਕਾਣ ਲੱਗੀ ਖੁਸ਼ ਜੇ ਜਹਾਂ ਹੋਵੇ ਤਦਾ ਕੋਈ ਹੁਸੈਨ ਆਂਦੇ ਜੇ ਜ਼ਹਰਾ ਜਈ ਮਾਂ ਜਿਤਨੀ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਉਤਨਾ ਉੱਚਾ ਕਸੀਦਾ ਜਿਹੜੇ ਹੱਥ ਅਲੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਨਹੀਂ ਉੱਠੀਦੇ ਉਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ ਫਾਲੇ ਜਾਂਦਾ ਜਿਹੜੀਆਂ ਜ਼ਬਾਨ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਚ ਨਹੀਂ ਮੁਲੇਦੀਆਂ ਉਹ ਅੱਠਵੇਂ ਦਿਹਾੜੇ ਗੂੰਗੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਲੰਗਰ ਵੰਡੀ ਦੇਨੀ ਸਰਕਾਰ ਨੌਕਰਾਂ ਦੇ
رجوع کرا دسا چھوڑا تہاڈا پیشوا تہاڈا شہنشاہ تہاڈا امیر تہاڈا امام کہندا کہندا مشکل کشا علی دی مشکل کشائی دا عرصہ دساں علی دی حاجت روائی دی مدت دساں علی اج کل دا مشکل کشا نہیں دسنا چاہنا علی کدا تو مشکل کشا اے داماد نبی بولے علی کل دا کلمہ کوئی ایسا سخی ہے